مسلمانانو ورونو میاشت رمضان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا میاشت رمضان کرنو نپل پرزو بدن داہد عظمت ناڈکا دا ہر یو نعم البدل داہد عظمت ناڈکا دا ہر یو نعم البدل دا پاک اللہ دنوری رحمت باران راغلا دا برکت لڈکا دا قدر دان راغلا مسلمانانو ورونو میاشت رمضان راغلا دا برکت لڈکا دا قدر دان راغلا نپل پرزو بدل دا پاک اللہ دنوری مصطفی ډیر چت دے دا خوگ اللہ دنوری مصطفی ډیر چت دے دا خوگ اللہ دنوری دا برکتونو میاشتا پمن احسان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا مسلمانانو ورونو میاشت رمضان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا میاشت رمضان کرنو دی ډیر جرنا خلی دا برکت نډکا دی سیرابنا خلی دا برکت نډکا دی سیرابنا خلی دا پاک اللہ دنوری پمن قربان راغلا دا پاک اللہ دنوری پمن قربان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا مسلمانانو ورونو میاشت رمضان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا اللہ پمن مہربان زمن رب قدر دان اللہ پمن مہربان زمن رب قدر دان دا اخلی میاشت رمضان دا دد خدای ډیر احسان دا اخلی میاشت رمضان دا دد خدای ډیر احسان یکلم پاک اللہ تسجدہ دا پلوی شان راغلا کلم پاک اللہ تسجدہ دا پلوی شان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا مسلمانانو ورونو میاشت رمضان راغلا
دا برکت نډکا دا قدر دان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا کلی میاشتا در رحمت هم در رمضان یا پاک اللہ کلی راستولی قدر دانا یا عالم لپکی دیر دیر عبادت کھنی یا داد پاک رب ذوالجلال دیر احسانا یا ہر طرف تلاوت خلا خلا دا رمضان پر شوای زما په خوږ جانانا او ستا په در کې یستا په در کې کمی نشته ذوالجلالا ما فی غوړم قاریم دا قرآنا قهری مخلص وایتل میاشت رمضان خونی دا برکت نډکا دا په ایمان خونی دا برکت نډکا دا په ایمان خونی دا تنستا پدر کی اللہ دا پلوی شان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا مسلمانانو ورونو میاشت رمضان راغلا دا برکت نډکا دا قدر دان راغلا